ilaahan tiin bay khiyaarta wada nagala xidhiidha email kasti oo dunida ka joogtaan waa markala iyo xubinta nifaaqidaada waxaan adaabudayaal barnaamijkeena diirada ku saari doona warar kooban oo ku saabsan dhanka dawladda deegaanka Soomaalida Itoobiya iyo guud ahaan dalka Soomaaliya qodobada aad ku maqli doontaan waxa ka mid ah Itoobiya gaar ahaan ciidamada makala ka yaaga oo ka hadlay xaaladda deegaanka maxaarada sheegay inay socdaan hawlgal ballaaran oo gabi ahaanba amniga deegaanka maxaarada lagu sugayo xilli xoog gafaana gabi ahaanba ay soo bandhigeen ciidamada u farbadan oo ay ku sheegeen maxabiis horle oo ay ka qabteen dagaaladii ugu dambeeyay 24 saac ee ugu dambeeyay ka socday deegaanka maxaarada waxaa kale oo daawadayaal barnaamijkeena aad ku maqli doontaan ra'iisul wasaaraha hore ee dalkaasi Britain iyo wufdi uu hoggaaminayo xaaladda Itoobiya kala hadlaya ra'iisul wasaaraha iyo waliba mas-uuliyiinta ugu sarreeya xisbiga EPP ee haatan hoggaamiya gabi ahaanba dalkaasi Itoobiya waxaa kale oo daawadayaal barnaamijka aan diirada ku saari doonaa xaaladihii ugu dambeeyay dhanka dawladda deegaanka Soomaalida iyo shirar uga socda aan idhaahde mas-uuliyiinta heer federaal ku matalay dawladda deegaanka Soomaalida iyo guud ahaanba maamulku uu hoggaaminayo madaxweynaha dawladda deegaanka Soomaalida Mustafa Maxamuud Umar qodobada lagaga hadlay oo ah ka mid yihiin ciidamada liyo booliska iyo mustaqbalka saameynta uu yeelan karo dagaal hadii uu ka qarxo gabi ahaanba Soomaaliya iyo waliba dalka Itoobiya kaalinta ay ku leeyihiin dadka shacabka iyo waliba dawladda deegaanka Soomaalida hadaba xogihiina loo soo dusiyay ayaynu daawadayaal ku qaada dhigi doonaa barnaamijkeena waxa kale oo ku maqli doontaan dawladda deegaanka Soomaalida iyo Itoobiya oo doonaysa inay gabi ahaanba dib u soo celiso ninki lagu magacaabi jiray Cabdikariin Sheekh Muuse oo haatan ku sugan magaalada Muqdisho ee caasimadda dalka Soomaaliya hadaba sababaha loo doonayay iyo waliba qorshayaasha ka soo baxaya oo xogan loo soo dusiyay ayaa daawadayaal ku maqli doontaan dhanka kale shir hadda uga soo gabagaboomay James Swaan iyo madaxweynaha maamulka Jubaland ayaa la tilmaamaya gabi ahaanba inuu ku soo gabagaboomay garoonka Sayid Cabdulla Xasan ee magaalada Kismaayo hadaba shirkaasi oo la tilmaamayo inuu gabi ahaanba uu fashil ku dambeeyay ayaynu daawadayaal ku qadarigi doonaa barnaamijkeena qodobo kale oo ku saabsan geeska Afrika iyo guud ahaanba mandaqada geeska Afrika ayaynu daawadayaal ku qadarigi doonaa barnaamijkeena waxaana barnaamijkeena qadarigi doonaa ninka inta badan ka faallooda xaaladihii ugu dambeeyay ee dalkaasi Itoobiya iyo guud ahaanba mandaqada geeska Afrika saaxiibkay Dr. Shidow Dr. Shidow soo dhow waa dhawaa saaxiibey bal haddaanu ku horeyno Itoobiyada sare faano ciidamo cusub ay soo bandhigtay ciidamada dowladduna waxayba sheegeen ba hadee bay ku samowgal yahay in ay maartay ay hawlgallo ay wadaan afayaan oo hadday sidaas u sheegay aad sabana dhulgarba ka dhacay iyo deegaana ilaa dirdhaba soo gaaray ama gobolka Sitima ilaa intaas oo la dhulgarba ka dhacay marka maxaa ugu dambeeyay aad iyo aad baad u mahadsan tahay Colonel Frogodo xaaladu aad iyo aad buu cakiran tahay cirka ay isku sii shareertay marba marka ka dambeysana gabi ahaanba xaaladu baraka mala ayay maraysa kursiga oo malas ku fadhiya halgan iyo dagaalo xoogan ayaa guud ahaanba ka socoraya gobolka Axmaarada iyagoo gabi ahaanba magaalada Addis Ababa caasimadda dalkaana si weyn looga dareemayo colaadda ka taagan gobolkaasi iyo dagaalada ku soo dhawaaday caasimadda dalkaasi iyadoo hay'adda nabad ku dhigta sirdoonka qaranka dalkaasi Itoobiya ay sheegtay in ay jiraan boqolaal maartay diyaarsan oo faara ah oo sugaya oo kaliya inay faanadu ay ka soo talowdo deegaanka Axmaarada una soo jahaysato dhanka ay caasimadda doonayaan inay dagaalada helmaarta ay ka bilaabaan gudaha caasimadda aynana diyaarsan yihiin boqolaal dowladana looga digay inay maarta ay nimankan faanada ku sugan gudaha Addis Ababa inay dagaal bilaabaan sadexda qoomiyad Axmaarada aad u degan tahay Addis Ababa ee dowladda gobolkooda ka socotana si toos ah Axmaarada si wadar ah waxay u taageertay dagaalyahanada faano ee dagaalka dowladda kula jira waana waxa dowladda maarta cabsida weyn ku abuuraya inay maarsho iyo Addis Ababa soo gaarin ay foolkaana kale ay caasimadda ka qaraxdo laakiin hadda anaga iyo gobolka laftiisa tagnaa iyo goobahan ay dagaaladu ka socdaan sargaal sare ka tirsan militariga hawlgallada wada deegaanka Axmaarada hawlgallada ka wada oo dowladda Itoobiya u hadlay ayaa waxa uu sheegay in ay socdaan inay ciidanku ay wadaan bir hawlgallo gabi ahaanba gobolka Axmaarada lagaga saaray faanada taliyahani waxa uu sheegay inay jooyin aad u badan oo 7 jiha ka badan inay ciidamadu hawlgallo ka wadaan hawlgalladana ay yihiin hawlgallo maartay amar ra'iisul wasaare soo cir iyo dhulba ka soconaya waana hawlgallo wuxuu yiri muddo loo qorshay muddada kadib ayaan warbaahinta u sheegaynaa xaalku meesha uu marayo iyo guusha aan gaarin laakiin wuxuu yiri hadda hawlgalkii waa socda oo kaliya ninkaas ayuu hadalkiisa ku soo gabagabeeyay iyadoo ay faano
أي باهيسين محابيس تور محابيس كم بدن أو كتر بدن أي باهيس مركنا أور باهين تودا لبا محابيس أي لبا ساعة جدوه تكون باهين أو فاند وحي كلا لا هلا يرو جروية كلا فاند الشاو فاند الجوجم فاند الهبل يكلا لا هلا يرو أو فانوينك واسير حتى قبيله صومالي دو كلاته لكن هل مبدأ بيقو دوتان أو أين الدميو حكم كأبي أحمد أبينا كرسي قلقة تورو تاسم كل مزي لكن فانك استا استيدك يقبل كأي كد دقال ما يسو أي يكون مقع عوبان تاليرو مقع هان مقع عاسبات هجان نويلاي ده إذا ماذا يقبط إيه محابيس ده يقبط مقع فانا يتلفشنك فانا يتمني لكن وحالو ليه فانا ده الشاوة فانا ده قوجام فانا ده هبلة فانا ده ولي وحاسة لشي قبل الله إلكي قونر بري قلبيتك قونر وحاسة لآخرنا يا لكن ما كون هذا جوجام محبس بباهين أت أطر بدن إذا ما صف صف الجري لين لين ننسر جالها أو دير أو ما أرتا أفكر فارقوا هن يروح فارق يه يروح فانكو قبي يروح فانكو ملتري قبي يروح فانكو قبي نوع كلا تو قبي در أدم در كاس برسون كلا تو قبي وننسر جال لكن مو هو بسنا نكاس هذا تاجن مركب عليه يه أرمى أرمى وقعد تاج ويتاج يا سومالي هل بيبقى سومالي قاعد تاج أو مش سؤالك كل شيء مش سؤالك كل شيء لما وحولة نوبل بقابل كهرباء بكن يوريو كأنت تاج وحولة دبوكة عنفري أرمو قابل كستو جيرنا جاي قلوا كرت قلا قلا أدو جيت أنا أرمو أرمو ولا قاعد من نابا قلا عن جرم ويقولي جي أنا ما قعد مغل وتوبي أنا يوم ما قعد الشيء ما برشان قول بنا لو برشان قول كه وح باير نفسي ضبم بشي قوله بقول على بقى عندك أرمو يرو أرمو وح ملية دولة تبنين يا قاعد تاعي سومالي بقول حسي هل نبتاعي هل ن يا تاعي سومالي بقول هل نبقى عندك تاعي ألقوا ميزة مترنا يا نقول جيس كأو يستاعي بقول جيس كأو يستاعي جيس كأو يستاعي مركا وحولي يا هاي إن اللي مدي ليه قاعد نبض أيات هذا مي وأنا سيب بدن تيم بقول يا هدي إذن كو أنا حبض إنه قلت أنا حبض فارو حبض أنا ذاك بدل هذا قاعد أسوق شيء ما أنت أمضى نبض أقول ده بقولي يلا ذاك هاي قول نبض يدين كهاي قول نبض أدخل أبض ما تقول دولي وقاعد أنا ما أسوق شيء مركا فارها الجنب كجلا ما حبيست هاي كمان يعني مسي دين يعني فأنا محبس أخن علي يقول أي نبض ما يسوى حرا يزدان أي أدرى جاه ما فهم فكرة ده لقيت سبب زودت ده سكرت أنا درو سيد الوصى قصبي أي برين الوصى قصبي وده يعرف فرنت اللزوجين أي ولا نبرك لقيت أي ولا وريا حبدا ده زوج زدمو يقول ده يعرف اللزوجين لكن فأنا قرر شو حيس بس إن إذا ما نمي لك اللقيو إنك استوى لي يعني ما هو حقيني يعني قحطية ودرامبا سودان بكتر لعبي عمل لي حريا قحطية اللي دوقين وبرك تلاقي بدلو وحلي وانا يرق وحوت لازم قحل لي تبي له حق جاس اللي جينا يا مركه قبل كأحمرة وحاك سوى برنامج نوع عساك سوى وطلع فرح اللي جاي قلتي كعمها اللي سولت تجي يا هم كاس كده عيا قرأوا والبرا وحيد أي شيء جيسا أي غبت دولت ولي مين الشيء جن وح قوله يعني وح محابس من صوب النجد أنا حلايا بني دولت أبي أحمد وحك خلا تسلم أبو شيء يعني وهي أي ترى دجال كل جرتين مين صوب النجد جن محابس تكره مين شيء جن محابس أيوه ما رسوق كم يجري مارك عيدا كده ولد محبس ما بقطان بيا حبس بقطان سوي لا يعطيك تهسلك اللي كرناي وحنا ما ينوك عمارو حسوا دي بلايين كيلا قطارس بالو درا مارك سوي نسوي وحنا ضاق علمهم فانا ولا عيدا كده قبطان بدش ساس اللوكل في عين قوش واحد لوكل تبيني واحد مارك قبل كأحمار هذا أرتاحوا شوية بيودكته فانا وحي وقتكم مرتين بيش لين كجرو يبيش صوص أنت قلنا حيسه إن لوكا لبيح دور يتوبي إن لوكا لبيح دور أي شيء جن وأنا وح هلكن وقبة وصل هذا لكن شوى يدرد حوج سارسة دلود ويكل قصة جوجام قلبيت كا جوردر يدك حدود سودا ويكل قصة دلود دلود ويجل ويدي فأنا ده كان كده يلا ميسة ولوك الوان لكن حتى ده كان لوكا شوى لسكون ده ولول آت وبلار إلا عاصمة وعيد على أي دكان ده حوج قصان باش أي دورة وير هذا يروح جيزن زوال كاس إن أحمر هو بحجرة هل كاس كسور شعبها بور بين دفيو هذا وريس يجرة وحوج اللي ديار هذا هترونسك أيامه ما أنا كلا لا أنا يقول أنا شعب هذا قف كل أكو يتوجم بير ديار هذا هترونسك أي أسد أي حب يا عيو ما حن يا ابني بدور جوا بحنا دروس قرمي زوجات قلوا ورمضوا حال ما دروس كيسكو على نهاية دروس كان يسكو على نهاية مركو حيري الدرارس بعد تدك ريد كبابي بابي تدك ريد كا دروس كان بابي حيري ما بقى اسمه ايش تقال شعبك يا عيرسن بير شعبك يا عيرسن ايسا قولت يا حمارة بلاي اللوغي امتحان مفهنت قولت يا حمارة دايد امتحان باكو العاك شمبرا الله صدري
أفندي. مركا مركا حالد آدي هاد بوقت هاي فرقدو. إيه وضبها ثابت هاي. دوريال كل يوتيوبيا وضع سعتان وحالد هادو. وحوية ودولة دجال كل جرت هوية. رجودرة هذلك يوتيوبيا أبي أحمد نوحوش شيء إنا جعلنا حر مركا يوتيوبيا كريش قينا يان. وصدي أي دولة هذا كله تاني جعلنا أي ذلك كو حصلنا يار. وولي بعدو جاي كل دجال لما يان. رجودرة أبي أحمد كل أي سدوا الشيء يسوون دي وحياة وبدن بتوح توحية يسوون أول توح توحية مركا والسكول مقيا هاي وهذا بالسكول مقيا هذا واحد جرة شر أو بيدا عندما كانوا ما جعوا أرمي وقص على مجال هذه سببه وحتى أذهبتهم معارك إيه أو بيدا أرمي ده اللي جاي بجليه الله جه الله هيو مستقبل كإثيوبيا هي حارض ماشي كده ما يدونته أم حارض أم حان كده حركة سو قصتي يصير اللي سكت دفاع كرسي وده جرة يو سيدا محن قدها قومية دا أرمو دا حكم كا سيدا انتو بها نقطة اي كسي هاين لهايد يعني حكم كا لور دافنين مركا بل أهريمها السعودة البحر تسعودة أهريمها السعودة أيها السعودة أرمو دونا وحويان هادو حبيليهين بحكم كا مدلح سنة يوحبان هيني كوبا متشوكنا إلا صدن صنعنا هينا وفرتا سنة هينا موياني حكونا هادا إبنا ما بجوب يجينا وابتان دي عدد سبب صدق كيلومتر لوس وجرو إنما كفاناها أي مر الباب الباب والمسوق قرعة هيا هذا دي بقول نقطة الشيء ده وبلحكي ويديو ومية ده أرمى ده مدح يوين تي ده وأتسمى الشر وقصة على يوحي به اللغز وقارع شلو بالقومية ده هذا الشر بق قصة على مجال ده عدد سببا وحنا اللغز وقارع هيا حكم كود سيد كوسي تشوق لها مستقبل كإثيوبيا عقبها هرتاجن حكم كود هذه قومية ده أرمى هي هدي أبي ما شاء الله دافيو سيدي وسب أرمى أو حكم كود الزولين أولي أي قعدت أبوسي هيا وحيا بدل ما الوسو قاعد يبلغ تمام هي قومية ده أرمى يا بدل ما تنسى كورنيلو إيه و سو شرر بكز هذا شرر كاسي وحاول حيا سركش أرمى ده نوعي كردون إنك استوى ما شاء الله حسن رزق زارها لكن وحنا الشيء سركي المعارضة وما لهم وجود ما يترك كسر لابن أي أو كميديا لما مقرصة ننكي دلني أراد قير حكومي جري ننكي لديه جري جوهر محمد بقالة قربة برهان الجولة ننكي لديه شمس أدسة سأكيشة سأكوه قدتم كوينها مركي أبي لقيني مادو أنا أسبوع عمبا أي كشريان حالة الدلك أي كشريان أرمضو لما يستوستي لما ملاد بيستوستي مدوار أنك الدفاع إن الدفاع وده جرئها لو ده قرأ oo la isku dayo tiro in xamaarada laga adkaado tiro dagaal waa laga tagay badan kara laakiin tirada qudhigood uu deeyay dhibaateeyada sababtoo ah adoo haddii soo dagaal galiso kun wiil oo ninkana uu shan kun oo wiil soo dagaal galiyo de walaal laba kun kala saddex kun kala kayd boo si tahay wiil markaa ugu dambeeyay waxa la yaabaa inuu tiro kugu maqoonaya laga yaabo qormadu mid way isbarbar dhigan waxa dhayn dhalinyaro aad tiro badan oo orama ah waxa jira shaqalaan kitub shaqamale waska beerley waska qaadley waska shaqalaan waa waska taariiba ee xuduudaha ka talaaba qulqulad badax ku dhamaanaya dhalinyarada oromada markii hadda boqol ku soo qaljimisa boqol kala hal xaray inuu joojinaba oromada dhammaanteed qoriga ha qaado ha u diyaar garowdo siday u difaacan lahayd dowladdeeda ha u difaacan lahayd horta midaas waa dhankaas wada waa ciidamadan aadka u tirada badan ee dagaalka lagu sii guraya ee bil kasta ciidanka Itoobiya waxa lagu leeyahay ciidan hordhaas oo qalin jibeen Itoobiya kumanaan ciidan soo bandhigay warbaahinta wad ka aragtay Itoobiya ciidama soo bandhigay Itoobiya hub soo bandhigtay haddana warshadihii dayactirka wax kasta oo halaaba Itoobiya dayactiraysa kaarihii beebayadii wax walba Cabdi Bilow hadduu halaabo dib loo dayactiraya gaari cusub laga soo saaraya dagaal si loo geliyo horta dhankaas waa dhankaas dhanka oromo dadaal badan ayay ku bixinayaan inay maartay ay si weyn ay iska caabiyaan nimanka xamaarada kala meel ay dhigtaan mid kale waxa waaye beesha caalamka ayaa calaad saaraysa qolada oromada waxay oromadii horta aad bay madax adkaatay hadda dawladda Mareykanka waxa lagu leeyahay gacanta ay ka tagtay dawladda Mareykanka waxay tiri baa soo kala adkaan marka soo kala adkaataan qolada dalku waa dhan taageerina ee qosde James Swan aanu ninki arrimaha dibadda geeska afka u qaabisan ninki Mike Hammer tuu bisu ugu soo wareegsan ku war jahow ka diid abiina madax adag iyo korneyn halkii soo taagan yahay nimay mucaaradkan halkii soo taagan yahay ila tigray waqtigii ku dhex jiray ninkii kale tee arrimaha dibadda haya asna Tony Blinken daasna saas kala tub ku wareere marka Mareykanka hadda way ka qoosteen hadda ragal badan ma adsab ku sugan oo reer Yurub ah waxa hadda wasiirri hore ee UK ayaa joogad sabab dhamaan waxa loo hadlay in miskooda halka suuqimaad marka qolada orbada waxay leeyahay hadaan tiraa wax ku ma diran markaan ku maqoonno
هوش مركي هالك مريسو حضر العلا بهدو على سيمات الحكم قايبين لقى قاضو قالوا هلا بدل الحزب وهلا بدلهم وحتى أي معارض شروط كل يعني حبده بيجوا جنين أمين وكرسي بدله وين قرمو بدله حتى هتم معارض مدير قلبك كده ممكن أرد ديه لا أرد ديه بعرف سكور نية تقول ده إلا سكور نية أي دهان معارض وانكسر قل عن لكش شروط وحكي لأنه أبي بح وين أقول ميت كله بدل قرمنا وين القرمنا بدل سمر ما نبينه بح حبح يقول قرمنا بدل قف كله مكيني أحمر هالو ما كان عليه قل خلنا لو ما كان عليه تقول ده هكلي إيوه ده عد كستو هذا تسوي جبت حزب كمل أنا ده أفكار ما دمتي دي كرت يكون قصبان ده حبده زارن قريقة لون تخزارن ما في هذا ما كان هدير العداد يبقى أبي وأدون كنا وسكو أفكارته دل كان إنه واحد سلين كر أبي أبح معارض كنا أكو كت عن أبي أبحون إلا بس كمان كنا أحمر مبتهي سياسة ده كمان ما أنا ده نين أنا جاه إنا نلاقي كنا هو قرنا غير كنا جاه إنا كيان سياسة ده ما لكن وأنا حكم كيرجيم جديد كرتا ودي كرتا رجيم قاسي نو بربرة دل كبرناي كرسي وريجي أيا ربنا مارك وين قف لقو بدلو قف كاسي أما حسب يعكم إذا أما كره الله كيانه وأنا نخض أرم تانو بدلايا وحيلين دل كان نامد من غضنا إنه بربرة ولا كرتا هو هذو بربرة إنه حكم كاي نا بربرة وهبكي دقاليه وحورن تان قانون ديان كان أورهرنا هبكي الدياردي وحطيتي دول دورن تان هرنا حبر بود خلاص ور مركب ماشي دهوس هكذا بيلاه إنه هو دولة أورمي وحوجن وعيدا كذي له عيدا كذي نتابعيني يهوب كي سعرتي وحول الله يزنا وأورمي له أن دولة نقول أن نسوي غير لكن وأن نسوي غير لكن أحمرنا نسوي أذكر سمعنا نسوي أذكر قل خلنا إن هو يزنين ماشي عجوز قلت أورمي غير تشرين أنا أورمي كتلا في عن ما بعرف بقى جيتاج وريدا يلا جاي وقت دجال كبرس قبل خذ كذا عودي حجابها أسرة ده ما تكش الله يتوس يحكم كني وين دافين محاكم دافين حجري وحبت صو وحبال بيترتا أرجع صوغات غير وحبال وحبت صو وحبال بيترتا مين حد كأو يجي دافلي حد بتسنى سن وإنا إني لقوي حجري أنا جمالس الله يمالس ده إن كارثة قبل مركو أنا جمالس حنوطة دار ما يبي دار لا يعني ما كتب هذا دي بيرف حكم كهداد هين ويدان وإذا كان مات يتوه بيرن نبض هيني سيجري قبل كنا لسنا هر مريه انت دلالك كتن دلاله لكن مالك ام لسان كرسي اني نهين كريم كلاش كلا دلا كلا دلا قضب قضب كسودون اي سغارات الدستور كتو بي عس كذا وحدا الهيمن او كو دواق وان اخوات دولت بارماك فدرال كان لفريزين كو دواق قولان كو دواق قولان كو دواق ولو خيري ما لا تاسي غران وايني بقلب انا وجيرتين وحبط سو وحباش وحو كسو قاتي حيله مريم غير مرز مركو بحاج waxaan nidaam baasho deeman hayn weyna xeer mar ma keenay xeer mar waxa noo noqday biri in xukunka naga ku ilaashana hadaa mar istay baasho ay xasseen baasho way si xasseen xeer mar ma keenay xeer mar ma noo noqonaa ra'iisul wasaaraha iyo biyo kalata tijaro xun noqay gacan kala ku shaqeeyay mar ku gacanta la ku shaqeeyay xeer mar muddo toddoba sano ka badan yaa la maalay ku maalay hadana baasho way si aad kaatay in xukunka bedelay abi aan ku aadan keenay noqotay abi waxa lahayn biirasna waxa noqon inta ay leeyo kalata marka hadduu xeel maray waayay inuu yar atkaan lahaa oo arki lahayn uu wariyay nooc kale weeyman lahaa saacad baan ka tashanay waxaan ila ruuxa abeen noo dardaarmay aan sameeyno oo baasha aan kala diraan dhilay laakiin waxaan ismoodiinay wiil abiir inuu noqon doono xeel maray baa ka tahay badaa wiil abi oo ka aqoon badan oo ninka xeel maray aad aqoon badan baa miskaas uu digan tahay waa xasan nirwiro abi oo orama xini sheeg xeel maray baa wataad ogeyd oo u shaqaysateen abiina ku shaqaysatay برامج أبي أيضاً تعال أو كوش قيس أو سلين هاي بيوري حتى سلين هاي أبي يسأل إني كيلو برامج كان أنا قف شو مدونة وها هرام كلا دير لهم بيوري كلا دير لهم مرك أبي بحول نقطة أبي سياسة بيان ورت أبي إن بدل بيمويل لي وإذا هن عاوه هالك نسيه كك تن خطر وين وكذا وكان لي إذا يمد دير بي ورجلين نعتويد وحتى أنا لو يقول من نعتويدنا كبا ولا إذا هي بيوري حب بس وحياة سرطان وراك سوق بي حب بس وبع يعني مين اللي سوق لي نعتويد أحد بقرب هاي دليل قبته حب الله يقعد بيوري مالك الله يروح نقول كلا حبرك من جراس إلا أنا بقول أن قاتي بيرناس عرايو نفط نفط عرايو إنتي تجيب بالجان أنا بخطر كجريب إلا هر عيال كي أجيب جوك بقى ما يعمل أنت لو عيال توصل إلى قلبك مثل عاو يلا بيه بيري ما فهمت مركا وحاس أو رن أو جرا أو خطر تاسة يا وحير وحات مد إن نكل بيه جري عمله نكي نكي أبي أبو حسن ما يجي بيري أنا لحظة ما كعرفت هالشيء ده علي
التشيب هذا مسميه أو عبوري إنه حلك وريجيو سواء بلدين إنه حلك وريجيو إنه سيجو لبلاس أي متون أي نقطة بيرو أو مارتاي إنه حكم سيجو إنه سعزلو قرته يلا بلا ما يمتون نقطة بيرو مارك أبي مسمي أبي خيار مسمي خيارات أبي مسمي وحي أحد إنه ده كوكا مايا مايا كممكن كممكن كين بلاش مايا بكسب بلوده حقيقة كسب بلوده أبي وحوس مايا نك اللي جري تاريخ من التاريخ ده في إثيوبيا نك اللي جري وأسلام ما يسمع اللي جي تيجي تكره سمارة سمارة أيوة يا رجل سمارة زموج ده تعرف تكره مخيم هذا زموج ما نعرف تكره هذا سعادة زوجه أيوة يجلس كل جري سمارة حاسي أبي بوحوس العق دقيقة وده كده بيت سوكر كين oo cimrigii de wuxuu ugu rigi arag cimrigii intuu cunay la yu kureej oo lacag ha wuxuu lacagta qaado ee ogolow kursi xilgala ka qaado samora mudan inta ka maamul yahay xaq ciidanka haysmoogta ee hadda dhijareyash maamulay wuxuuna xilka ka qaado iyo ogolow dhaqaalinta laga ku siiyo tiber loo sheegay hadda tigray haday in la saara samora nin tigray meesh ku garaxbada ku dhufan sharaxba ku dhufan barkaa uu khayaal خيارو حسيمي وديار بير قاري بسيء إنك ترى جبتي سلطرين غريب صوت استي أتسوى غريب كلا لغة استي أما كيس الوري تي علما خاصة شروط الحوكة الأسرية ورد بير أنا مالك سنو مالك سمارة للاشي أسرية أبي وحكي على سحلة سكة استوي تكراي أنا رسول الله النبي راني أجا ونسو أصحابه إن أدوك سامين وما تكراي عن الورد بعدين سمارة ماشكة قال يو كان نين كان عسلا وتيبي البس كده عسلا إنه إسلا تكرية أو جنرال أو كده نين كوا كلا اللي دري مركي الانقلاب تكرية مركي حبتي أركان هاوش إنه سعودي يسكت ده الانقلاب زميان أي تكرية لفت ولا يسكت ده الانقلاب زميان حواجع معرو معارا ويسوس سطين وأكيد مركي انقلاب كده عي أتسون وأكيد ويراني عسمة دقيقة حبارة لو ويراني بيعملين حبارة للدلي سواء وين تريم اللي تركي توب للدلي أكيد هاوش هاوش رافش مركي marka markuu samoro xilka ka qaaday abi xilab zimay mar samoro kale xilka ka qaaday samoro kale xilka ka qaaday tali taangid xilka ka qaaday tali sirdo xilka ka qaaday tali boos xilka ka qaaday dhamaan sare ka cusub gooreeyay waxa ka dhigay ninki taangid waxa ka dhigay waxa ka dhigay nin orma oo ku culsiday ninki sirdoonka waxa ka dhigay nin xamaar sirdoonki Ethiopia xamaar buu ka dhigay ما فهمت ولا شيء صلاحها ها انت معارض بين حمار ومعارض اورمو حللك كتحايبين تكرروا مركز أكمل كوا وكبري انقلاب بس بدنا نسمعه هذيك انقلاب مو فشل مرة عمل تنجيد من حتى أكتر جوي يا كورتين وكيف الحين أحمر دلي تريم ولا تريم ولا دلي إلى الله سبحانه وكيل الله نك على الله نجاه نوا تكرروا هو نك دلي يان تكرروا هو تكرين وأنا جرنا تكرين لكن تبي ألف معارض ولي كوان جري نيجي أحمر كان معارض ونيجي جرنا محمد نقل له هو نيجي تريان نوا سبحانه وكيل الله وما جابي أبي مالك انقلاب كبر بعد سيف تلعب وكرمه بكت وقلي بكت وحكست وكتوم إلا إسراكيل إلا إسراكيل اللي تكري بقول إيه سديت سرجال أو تكري يا أسبوع عقلي حبس لي وجرالات بس ما يحس كلوه ذي ديمي أي أوار سدان أبي دي مركز مركز أبي حروبي أبي مالكاس أي مرة تكري كل حروبي كي تاجي مركز ولا يعني مالكاس تو بيان كلا درهم كأنه مجرته تكري أنت فعلا لو علاقة hawsh halkaas ay ka bilaabatay marka orobada maanta orobada ku keenay waxa ka shirayaan orobada maanta waxa waa laba mid oo baashan hadaan hayn weyno in qof oromo ku wareejin qofka oromka hadii laga soo jeesto waxbada ay joogsan weydo oo lagu hakan waayo in aan kala diro kala taga laakiin waxa ku jirta la yiri kala tagoodaasi hadii ba guutaan Ethiopia ay noqoto inay dhul Soomaaliya ay ku darsadaan oo bad hela inta xilka hayaan ba ku darsanayaan hay inta xilka hayaan gobolada ba ku darsanayaan dhul Soomaaliya ila gobolka faafay ba ku darsanayaan hadhow goorti tayow degay oo shacabku dhantii la degeen ciidamadooda meel kasta ay sadex ku leeyeen oo hubkii taangiri haysta yar rabaan la burburto kadib Soomaali iska celiso oo marla dagaalanta mooyeen waati aan sidad kala nool dad iska celin karaan ma animan ciidanka haysta waa hada jananada Soomaaliya loo magacaabo ilaa Amazon hata nik atmis xalana fadhay jananka ee Ethiopia Amazon ka uma tara waa orma oo mid kale Ethiopia uma jiro waxa la iga tiriyay 18 general oo orma inay xalana joogan oo kuwa ciidamada Ethiopia kuma tarayaa kuma tarayaa oo atmis ka oo shirarka atmis aan gees u dhaafin
مفهوم جالك عايز يجوعه بعدها ملك استوى يجوعه بردوه ملك يجوعه وجنرالو كجيو جو جو يجوعه ديك سومارة يجوعه تن وأرمو يعني ما أنا لما كيو لما كاس قرشو إلا بربية هرجيز يجوعه حيو جوعان حتى إتو بدي بربطة إيو عيدن كي ما إتو بدي لكن وأرمو إن هالك عايز يجوعه أرمو هاد الدولة غادي دولة عملنا نقطة إلا بربية شجر ودي أنا دولة كا مفهوم مرك قرشة دي رحت أرمو قرشاس أرمو قبعة أطلب بدن خويها بدن بيرين هاي دولة نبي تشوف المدة اللي بيكسر جرتي وهل مليون كده جنرال على اللي هو وهذا هو الجمعة وسك جيفا أرمو اللي هي مرك أرمو بس كعل كرا أكيد هذا وقت يوم الجو وأرمو تيدك يتوب يومات وأنا نعسوا ندوب جذين وهذا بيزون أحمرين وتريا ذاك الجرين ما فهمت لكن بيجي زون أرمية ويسوقين أحلى وحلبك هاي أنت الصومالي دي يتوبين كل بيجون نمشينا يا هاي حلو حنركه هي موقال قبل في اليهنة ده أورم لينا يو يعني على شيء بريطانيا هذا تو قبل الصومالي ده رحمة الله دهوي هاي رحمة الله ده هاي موقال كنا أسبوع هي بان شعره هاي بدل كوبان تيجا يارها يا واحد حسية يا نص قرن دون يا كوبان يا كوبان تيجا في شيء يا نص قرن هاي قبل أسر رحمة الله ده وقبل يروح في اليهنة دهوي هاي في اليهنة دهوي وانكرت وأسكوزه قبل دايرة الصومال أصل كده والصومال رحمة الله ده هذا في اليهنة ده هاي يا قبل يتوبيا هاي أياسك سؤالي وانقل نكت مجازات يقول يتوبيان هاي أياسك سؤالي أيضا في اليهنة ده أيضا في اليهنة ده في اليهنة ده بقى سؤالي أشينا مكان هاي لابد يكبر نوت بقى لوكلا فقارية دي هاي لوكلا بحد لوكلا بحد هاي أياسك سؤالي وانقل دقار أرس ودبود كيف فرق إلا فرق وحوين قفل باب إنه أسوق بضيوء بلاد قاطوه ربع مكت وكان سوقل هاي مركا دقار كيف فرق نوع علو دجالنا يوحد بود دجال كره وقومي ويثوبي الصومارية. أكره كره مش. إنه مش كده أكره كده عشرة بدموريس. هاي. أو مقال كه. ما له حمل يعني أفر يشان شنو بقول إيش. وعك. سنو دهوني. هاي. شو قامه سنو ده بقول. قامه ما. وحوية دجال وحوها. إن بعد يهيم بوح. هاي. كبرنا الرحمة. ويدلاش. ويدلاش كمان ما قعد صومالي إلالس. هاي. صومالي ده مر والبودو ده نفكه حال. أكتر كسر تدي توبيان قبل توبيان كهذا أولي بقى أصلها مركي هو رت توبيان كور كورون ما أصلها يرحب بني يرحب بني بأصلها لكن دبعشو حب ما هو بحالب هي وطني هي ورسكو ده دومي هي ورسوداي هي دقيقة ليه محنقول ده هاي بحاء أولي مساء لوسي فجاني يبقى كلا عند قبل مال والبا هذا مال والبا مال والبا يي مقرس سيفر وجودي تاني كردي تاني ذكردي هي waxa ka gadar gabadha Itoobiya ka markii barbar loo riday isa kor ugu dhawrto hey gabadha raxma hayna ayadoo gacmaha saa u duubays isa u dhawrto hey waa hada guuleysatay hey albi tariiba kasoo dhaxgalay hey albi tariib ayaa kasoo dhaxgalay ayaa kasoo dhaxgalay oo ka qabtay madhalasho xakawdi ka goon lahayd way u dhameer tib ayuu dhameer tib hey albi tariiba ka qabtay waan gal horta Itoobiyaanka iyo cunsurka Soomaaliga ah way kala dagaal yahaysan yihiin وان جد قلو والبن وحبي دليل كله هي قلو والبن وحبي دليل كله وحبي دليل كله هي صومالي ذو مال والبقدون كوا لقي قنا وادت فايتر يسوي هي وادت دجال يهنا قوي وان جد وحنسلي هي دجال كجيس كأفريكا مركل اللي راه قومية دلابات دجال كوس يعني هي صومالي ذو ولا نمبر وان صار راعي كرتا وإريتريان كيتكرين قوي قارد أفريقيا قارد أفريقيا ما يجلس أفريقيا ومع أفريقيا كم سكان أفريقيا هو غير با هاي واحد يسكت إلين كرا الصومالي ده هاي لما بروح حق دقة كرتوا وحويا ما نبغي يتريع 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 هاي أيه أنا والله قصي تاو وطيو عن كاري شكية بتاريخ غير بكاري شكية هاي صومالي لكن هال إيه بيلا هاي إيه تدو ما تخانا وقبيل قبيل يا قبيارة وكاس يا قرب النجا لا النجا حتى قبل ده رحمة الصومالي أنا بدي صومالي هو أيلا بي تبى له وين قبيل كده له هذي وين وصل مالك أستي إجليا marka gabadha Soomaali iyo Soomaali nimo ku deyn mahayaane waxa la dhahay gabadha Sunni oo yeyta ma Soomaali laamba ma Puntland ma Galmudugba ma Koonfurba Jubaland ma Jubaland ma maxaa gobolada dhexe ma Baydhabo laamba wartee war adoon hadayba mar Soomaali tahay adoon maxaa gaar gabadha waa gabadha Soomaali ku daa Soomaalidu Soomaali waagir Soomaali lay kale maayo laakiin kasoo hadda wada taageersanaa gabadhay ha markay baasho ay Soomaali taagantahay ha way taageerayaan kasoo Soomaali ahaan laakiin hadda way hoos sifad cilayaan hoos sifad cilayaan marka Soomaali hoos tabaan ilaahay
waxa lagu guuleystay waa qabyaalada ee cid oo kamana geysisoona kamana guuleystay lagamana guuleystay ciidadan cagta lama saareen lama soo saareen marka waxaan leenahay madaxda Soomaaliyeed Soomaalinimadu wax ku soo noqday dadka Soomaalinimadu maxamed Cabdi Raxmaan uu naxariistay dadka wadaniyada iyo Soomaalinimadu ku dhisay jiray waxa jiray markay gacanku meesha qabsaday ayaa waxa jirtay in la isu keeno ummadii Soomaalida la soo banaanbaxiyo hay god weyn baa la qoday waan garay wax bin aadam u aqbal sameeyo yar sanam ahaan hay qabiilka laasiga qaa qabiilki hay wala soo qaaday qabiilki wala aasay wala kanfay qabri baa la galiyay wala duubay maanta la baro ya qabiilka maqlibaali halaga maqlibaali.